وڏي ٿڌڙي سنڌين جو مشهور ڏڻ آهي. هي رڪشا بنڌن کان هفتو پوء يا ڪرشن جنماشٽميء کان هڪ ڏينهن پهريون ملهايو ويندو آهي. ٿڌڙيء ۾ شيتلا ماتا جي پوڄا ڪئي ويندي آهي. هن ۾ ٿڌڙيء جي ڏينهن تي چلهه نه ٻاري ويندي آهي. ان جي لاء ٿڌو کاڌو هڪ ڏينهن پهريون ئي پچايو ويندو آهي. ٿڌڙيء ۾ جيڪي کاڌا کائي سگهبا آهن، اهي آهن. اما دان ڏينيء دياوان ٿينيء، مٺڙا ڏوهه منهنجا معاف ڪنيء، هي ديوي تو شرن تو شان، هي لک. ٿڌڙيء واري ڏينهن تي صبح جو لولڙيون، اکڙيون، پسيل چڻا يا چڻن جي دال، چانوڻ، ڏهي، مکڻ ۽ ڪمڪم سان ٿڌڙي ماتا جي پوڄا ڪئي ويندي آهي. ٿڌ مٺي امر ٿڌا ڀوڄن ڏي، ٻچڙن پٽن ڀائڙن جا ڀلا ڀاڳ ڪجانء، سانوڻ مادي ستين آئي، آئي ڪرشن پکشي، بول شيتلا ماتا ڪي جي. پرارٿنا ڪئي ويندي آهي ڪي سيتلا ماتا اسان جي پريوار کي بيمارين کان بچائي رکي، تندرست رکي. پوڄا کان پوء پريوار سان گڏ ٿڌڙي جو پرساد کائبو آهي. وڌيڪ ڄاڻ جي لاء توهان ٿڌڙي ڊاٽ ڪام ويب سائيٽ تي وزٽ ڪري سگهو ٿا.